السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي منهنجي ذوق تمنا جي حقيقت پڇي ڇا ٿو اڄڪلهه ان کي به هاڻ مون سان محبت ٿي ويندي آهي اڄڪلهه. منهنجي ذوق جي حقيقت پڇين ڇا ٿو اڄڪلهه؟ ان کي به هاڻ مون سان محبت ٿي ويندي آهي اڄڪلهه. نيڪ نيتن، پاڪ خيالن، اندر جي اڌمن، حسن جي جلون. نيڪ نيتن، پاڪ خيالن، اندر جي اڌمن، حسن جي جلون. هن خوبصورت سلسلي جي سونهن اها ئي آهي اڄڪلهه. واهه ڪنهن خوب چيو آهي. منهنجي ذوق تمنا جي حقيقت پڇين ڇا ٿو اڄڪلهه؟ ان کي به هاڻ مون سان محبت ٿي ويندي آهي اڄڪلهه. زندگيء جي معنيٰ ۽ ان ۾ خوشين جي ڳولا ڄڻ انسان جي سڀ کان پراڻي خواهش رهي آهي. زندگيء جي معنيٰ ان ۾ خواهشن جي ان ۾ خوشين جي ڳولا. زندگيء جي معنيٰ ۽ ان ۾ خوشين جي ڳولا ڄڻ انسان جي سڀ کان پراڻي خواهش رهي آهي. زندگيء ڪڏهن نه مسڪرايو وري ننڍي هوندي جي طرح اڄڪلهه. واهه ڪنهن خوب چيو آهي، منهنجي ذوق تمنا جي حقيقت پڇين ڇا ٿو اڄڪلهه؟ ان کي به هاڻ مون سان محبت ٿي ويندي آهي اڄڪلهه. زندگيء جي حقيقت بس ايتري آهي. زندگيء جي حقيقت بس ايتري آهي جو انسان گهڙي کن ۾ ڄڻو ماضي بڻجي ويندو آهي اڄڪلهه. واهه ڪنهن خوب چيو آهي، منهنجي ذوق تمنا جي حقيقت پڇين ڇا ٿو اڄڪلهه؟ ان کي به هاڻ مون سان محبت ٿي ويندي آهي اڄڪلهه. بس ائين پهرن جا پهر سوچيندو رهيس ان جو ذڪر ان جي تمنا. بس ائين پهرن جا پهر سوچيندو رهيس ان جو ذڪر ان جي تمنا. ان جي ياد وقت ڪيترو قيمتي آهي اڄڪلهه. واهه ڪنهن خوب چيو آهي، منهنجي ذوق تمنا جي حقيقت پڇين ڇا ٿو اڄڪلهه؟ ان کي به هاڻ مون سان محبت ٿي ويندي آهي اڄڪلهه. حقيقت ڄاڻي اهڙي حماقت ڪير ڪندو آهي؟ حقيقت ڄاڻي اهڙي حماقت ڪير ڪندو آهي؟ بنا سوچي گهاٽي جو واپار ڪير ڪندو آهي اڄڪلهه؟ واهه ڪنهن خوب چيو آهي، منهنجي ذوق تمنا جي حقيقت پڇين ڇا ٿو اڄڪلهه؟ ان کي به هاڻ مون سان محبت ٿي ويندي آهي اڄڪلهه. تحرير لکڻ انسان جي اظهار جو هڪ مضبوط بهترين طريقو آهي. تحرير لکڻ انسان جي اظهار جو هڪ بهترين طريقو آهي. اهو ڪنهن به خيال، سوچ يا حقيقت کي ٻين تائين پهچائڻ جو ذريعو آهي اڄڪلهه. واهه ڪنهن خوب چيو آهي، منهنجي ذوق تمنا جي حقيقت پڇين ڇا ٿو اڄڪلهه؟ ان کي به هاڻ مون سان محبت ٿي ويندي آهي اڄڪلهه. اهڙي ترقي يافته تيز رفتار. اهڙي ترقي يافته تيز رفتار ڪمپيوٽرائيڊ سائنسي جديد دور ۾ آهي اڄڪلهه. واهه ڪنهن خوب چيو آهي، منهنجي ذوق تمنا جي حقيقت پڇين ڇا ٿو اڄڪلهه؟ ان کي به هاڻ مون سان محبت ٿي ويندي آهي اڄڪلهه. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ توکي سڀ معلوم آهي صحت تندرستي نعمت هزار عطا ڪر همت توفيق عطا ڪر. آس اميدون پڄاء، خوشي، خوشحال، خوشحالي عطا ڪر. مطلب نيڪ مقصد حاصل ٿين. يا الله رب العالمين الرحمٰن الرحيم توکي سڀ معلوم آهي، صحت، تندرستي، نعمت هزار عطا ڪر، همت، توفيق عطا ڪر، آس اميدون پڄاء، خوش خوشحال، خوشحالي عطا ڪر، مطلب نيڪ مقصد حاصل ٿين. رحيم رحم ڪر ڪريم ڪرم ڪر، رحم و ڪرم ڪر تون ڄاڻندڙ آهين اسان جي حالت اڄڪلهه. واهه ڪنهن خوب چيو آهي، پڇي واهه ڪنهن خوب چيو آهي، منهنجي ذوق تمنا جي حقيقت پڇين ڇا ٿو اڄڪلهه. ان کي به هاڻ مون سان محبت ٿي ويندي آهي اڄڪلهه.